ہتھ جوڑ کے منت کریندا پیاں، غریب دے غم اچ آ کے اتنی دیر ضرور نہ کر، جتنی دیر ظالم ضرباں مریندا رہیا، دھی منتاں کریندی رہی۔ علی دیاں دھیاں راضی ہوندیاں۔ اتنی دیر تاں غریب دے غم اچ آ کے نہ کر، جتنی دیر ٻڈھڑا پیو جوان پتر دے سینے چوں برچھی چھکیندا رہیا۔ اتنی دیر تاں غریب دے غم اچ آ کے نہ کر، جتنی دیر کربلا دے میدان اچ سید قاسم چلݨ تے لڳے۔ اتنی دیر تاں غریب دے غم اچ آ کے نہ کر، جتنی دیر کربلا دے غریب معصوم دی قبر بݨائی ہے۔ جناب فضہ فرمایا، علی دی دھیو کیوں اڄڑ ڳئی؟ بھرا سوالی ڳئی۔ میری سائیں فرمایا، ماں فضہ، ونڄ میݙے ویر کوں آکھ، ویر بھیݨ پئی آہدی اے، ویرانہ جنگل اے۔ کر سوال میں علی دی دھی ہاں۔ کر سوال میں تیں حسین دی بھیݨ ہاں۔ جݙاں میݙی سائیں ڳالھ کیتی نا، مظلوم کربلا اچا رنے۔ رو کے فرمایا، اماں دی ڄائی مینوں ہک پراݨی پوشاک چا ݙے۔ اے تاں پراݨی پوشاک دا نام آئے نا۔ علی دی پردے دار دھی رو کے آہدی، ویر خیمے لنگھ آ۔ سید آہدے، بھیݨ روݨ تیری اپݨی مرضی، ہائے تیݙے وس اچ، ہائے ضرور کریں۔ سید رو کے آہدے، بھیݨ میری جیڑھی حالت ہے، اگر میں خیمے اچ آ ڳیوم، کئی مستور مر ویسی آ۔ میری سائیں فرمائے، ویر، ہور کوئی مستور مری نہ مری، ایہا دعا منگ چا، شالا بھیݨ مر ونڄے آ۔ ویر اندر آ ونڄ۔ سید آہدا، اماں دی ڄائی پراݨی پوشاک چا ݙے۔ پراݨی پوشاک دا نام آئے۔ علی دی دھی اچا رنی ہے، رو کے فرمایا، حسین، میݙو ݙیکھ، بھاویں جو اڄڑ ڳئی آں، ہاں تاں علی دی دھی۔ پراݨی پوشاک کیوں پہناں؟ آ خیمے لنگھ آ، نانے محمد دی دستار ٻدھینی آں، بابے علی دا زیرہ پوینی آں۔ جو شام تائیں لوگ انج نہ آکھن، او ویکھو غریب دی بھیݨ پئی آندی ہے۔ تیاری کریندا نا۔ جݙاں میݙی سائیں ڳالھ کیتی، سید اچا رنے۔ بزرگاں کیا لکھے، ݙاڑھی ہنجواں نال تر ہو ڳئی ہے۔ رو کے فرمایا، اماں دی ڄائی، ڳئے موسم بدل امیری دے، ٹل رت خوشیاں دی ڳئی ہے۔ مینوں غازی ویر غریب کیتا ہے، تائیں کمر میݙی جھک ڳئی ہے۔ مینوں کھا ڳئی ہے برچھی اکبر دی، تائیں ریش سفید تھی ڳئی ہے۔ مینوں ݙے پوشاک پراݨی عالیہ، پچھوں فوج سݙیندی پئی ہے۔ دھیاں علی دیاں راضی ہوندی۔ سید آہدے، بھیݨ امیری دے موسم وڳ ڳئے۔ میݙی سائیں آہدے، اچھا حسین، اڄ میرا دل چاہندے تیکوں میں آپ سوار کراواں۔ علی دی پردے دار دھی آ کے گھوڑے دی واڳ اچ ہتھ پئے۔ بزرگ ذاکر فرمیندے ہوندے ہن، علی دی دھی ایویں واڳ نپی کھڑی ہے جیویں حلالی نوکر کھڑدے۔ آہدی ویر چاڑھا۔ سید ترے دفعہ چڑھݨ دی کوشش کیتی ہے لیکن چڑھ نہیں سڳا۔ جتھے مکاݨ دی نیت ٹر آئے ہو۔ اوکھے تے بھاویں سوکھے سید سوار ہوئے۔ آ کھڑے کربلا دے میدان اچ، گھوڑے دی واڳ چائی اے۔ سید روندا کھڑا، رو رو کے آہدا، کمینہ، کتھے لک ڳئے ہو میرے اکبر دے قاتل؟ کتھے لک ڳئے ہو میرے اصغر دے قاتل؟ میرے نال کھڑ کے لڑو۔ سید مقام نخالہ توں آ کے لکیر چھکی اے۔ روندا کھڑا، رو رو کے، کمینہ، اگر تہاݙا کوئی فوجی لکیر کراس چا کرے، میں حسین تیݙی بیعت قبول کریساں۔ اس کمینے فوجی دوڑائے، دریا خشک ہو ڳیا ہے۔ فوج اشقیا دے وچ پاݨی دی شدت ودھی ہے۔ مچھلیاں تڑپݨ لڳ ڳئین۔ تڑپ تڑپ کے ٻاہر آئین۔ حسین حملہ کیتا ہے۔ ایہو جہی جنگ کیتی ہے، ہزاراں فوجیاں دے سر قلم ہو ڳئے۔ سوہݨی جنگ ودا کریندے۔ یا میری سائیں بتول دا ہتھ مظلوم کربلا دی کنڈ تے آیا۔ رو کے فرمایا، ݙکھا، اوئی ماں دے کھیر دا اثر ݙکھا۔ سیزید چھوڑیے۔ بابا جی، تاریخ آلا لکھدا ہے، اے پہلا ہسوار ہے جیندے رہوار کوں 17 قدماں تے ونڄ کے پتہ لڳا ہے میری زین خالی ہے۔ سید زین چھوڑی ہے، عالیہ سئیݨ دے سر توں چادر جھڑ پئی ہے۔ میݙی سئیݨ روندی ودی ہے، رو رو کے آہدی ہے، میݙے تھکے ہوئے ویر دی ہر منزل، رب ڄاݨے او کیہے جئی ہے، کوئی زین توں دور زمین ناہی، کیوں ڈھل اتنی لڳ۔ نوکرا، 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 نہ کھڑی آکھاں۔ ہک واری سارے ضرور ماتم کریں۔ آکھ چا ہائے میرے ویر۔ میݙے تھکے ہوئے ویر دی ہر منزل، رب ڄاݨے کیہے جئی ہے، کوئی زین توں دور زمین ناہی، کیوں ڈھل میݙی سئیݨ روندی کھڑی ہے، رو رو کے آہدی ہے، ٻہوں دیر ݙٹھا او نہیں نظر آیا، بے تاب طبیعت تھئی ہے، معلوم میں وچ رستے دے ماں پتر کوں ملدی۔ یا حسین، یا حسین، تاڑی کر نا یار، نوکر، نوکر۔ ٻہوں دیر ݙٹھا او نہیں نظر آیا، بے تاب طبیعت تھئی ہے، معلوم میں، معلوم اے وچ رستے دے ماں پتر کوں ملدے۔ سݨو پیو، میرے حصے مکاݨ ہو ڳئی۔ مرتضیٰ واپس ولدا ہے، گوݙ لائی ہے، پاسا لایا ہے، روندا کھڑا ہے، رو رو کے آہدا، مولا میݙی غلطی نال لتھا ہے یا اپݨی مرضی نال۔ سید چڑھنا ہے، رو کے فرمایا، مرتجز توں ول ونڄے آ، تیری راہ تے اڄڑیاں دی دید ہے۔ علی دیاں دھیاں راضی ہوندی۔ سید آہدے، مرتجز توں ول ونڄ، تیرے راہ تے اڄڑیاں دی دید ہے۔ ہݨ جنہاں سر دا پرسہ ݙیوݨا ہے، جتنے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، مرتجز خیام اچ آیا ہے، عالیہ سئیݨ آندا ݙٹھا ہے، مرتجز دے ڳل اچ ٻاہواں چا پائیاں ہن۔ میݙی سئیݨ روندی کھڑی ہے، رو رو کے آہدی ہے، مرتجز ݙسا میݙے ویر دی کیڑھی حالت ہئی۔ یا حسین، یار کرے نا یار، میݙے ویر دی کیڑھی حالت ہئی۔ مرتجز روندا ودا ہے، رو رو کے آہدا، سئیݨ، جݙاں تیݙے غریب بھرا میݙی زین چھوڑی ہے، میں ونڄ کے گوݙی لائی ہے، پاسا لایا ہے، میں آکھیا، مولا چڑھ آ، تیکوں نانکے شہر گھن وینداں۔ میکوں تیݙا غریب بھرا روندا ہی آئی، رو رو کے آہدا ہئی، میں لے ٻیٹھا، میݙی مک ڳئی۔ مک ڳئی، او میں لے ٻیٹھا، میݙی مک ڳئی۔ سارے ضرور پرسہ ݙے آکھے، ہائے غریب۔ او میں لے ٻیٹھا، میݙی مک ڳئی۔ او توں ول ول خیمہ گاہ کوں ونڄ آکھ، او بدنام، ہائے اکھ نال آرام لہا۔ یا حسین، نوکرا، نوکرا، دھیاں دے پردے ہوندے۔ او اکھ نال آرام لہا، آ وچ زین دے پیو صغریٰ۔ سݨ رو پیو، عالیہ سئیݨ مرتجز دے ڳل اچ ٻاہواں پائی کھڑی ہے۔ رو رو کے آہدے، مرتجز ݙسا میݙے ویر دی کیڑھی حالت ہئی۔ مرتجز زمین تے ٹکر ماری ہے، اپݨی زبان اچ روندا ودا ہے، رو رو کے آہدا ہے، کوئی آݨ کے جھݨکا ݙیندا، کوئی ہتھ زلفاں وچ پیندا۔ یا حسین، کالا ماتم یار۔ کوئی ہتھ زلفاں وچ پیندا، او وچ مقتل دے مظلوم سید غربت دے ہوکے ݙیندا۔ آ شمر دا جتھمان۔ کیتے تے ذرا غور سݨ۔ منبر تے کھڑا ہو جنہاں ساہ دا پرسہ ݙیوݨا ہے، ٻہوں ݙکھا ویݨ ہے، شالا برداشت کریں۔ مفت دی زمین تے ٹکر ماری ہے، اپݨی زبان وچ روندا ودا ہے، رو رو کے حال ݙیندا ودا ہے۔ بے وارث وانگ زینت جݙاں پیو اکبر دا لہہ ڳیا۔ او بے وارث، پیو اکبر دا لہہ ڳیا۔ او چودھاروں تیر وسدے ہن، چپ کر کے خاک تے ٻہہ۔ اچھا، میں نوکر ہاں، جی میں نوکر ہاں، لکھ واری آکھاں، بے وارث وانگ زینت پیو اکبر دا لہہ ڳیا۔ او چودھاروں تیر وسدے ہن، چپ کر کے خاک تے ٻہہ ڳیا۔ او میکوں آہدا ہا انج نہیں ݙسݨ، یا حسین نہیں ݙسݨ، او میݙی بیوہ دھی کبریٰ۔